السلام علیکم سوہݨے سڄݨو، عارف ملغانی دا محبتیں بھریا سلام قبول کریسو۔ تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل عارف ملغانی آفیشل۔ جنہیں سڄݨیں چینل کوں سبسکرائب نہیں کیتا، مہربانی کر تے چینل کوں سبسکرائب کر گھنسو۔ اڄ اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں آزاد کشمیر۔ ایں ویلے اساں راولا کوٹ توں باغ اور مختلف مختلف علاقے جیڑھے آزاد کشمیر دے ہن۔ پورا کشمیر بڑا سوہݨا ہے، کشمیر جنت نظیر۔ اور دل آہدے کہ بھئی ایں علاقے دے وچ بندہ ایویں پھرے ودا، ٹرے ودا، ایکوں ݙیکھے ودا، ایں موسم دی چس چاوے ودا۔ کشمیر او دھرتی ہے جتھاں گرمی دا موسم وی شاندار ہے تے سردی دا موسم وی شاندار ہے۔ گرمی دا موسم ہی شاندار ہے کہ اتھاں بڑا سوہݨی رت ہوندی ہے، سوہݨا موسم ہوندے اور گھمݨ پھرݨ دا بڑا مزہ آندے۔ اور سردی دے موسم دی اے چس ہے، سردی دے موسم دی اے چس ہے کہ اتھاں برف باری تھیندی ہے اور برف باری دی وجہ کر تے اتھاں لوگ انجوائے کریندن۔ لیکن اتھوں دے جیڑھے مقامی لوگ ہن، انہیں واسطے تھوڑا جیہا مسائل ضرور ہوندے ہوسن، لیکن او وی ہیلاک ہن، عادی ہن۔ اتھاں ٻہوں سارے لوگیں دے نال اتھاں گپ شپ تھئی ہے، کیونکہ میں تقریباً کشمیر دے وچ 10 ݙینہواراں گزار تے ایں ویلے سفر راولپنڈی والے پاسے کریندے پئے ہاں اساں۔ تے اتھاں انہاں دا آکھݨ ہے کہ سردیاں دے موسم دے وچ اساں ایں موسم، گرمی دے موسم کوں اساں کاٹھیاں لکڑیاں او کٹھیاں کر گھندے ہیں اور سردیاں کوں جیلے برف باری تھیندی ہے، اساں بھا ٻال کے آرام نال گزریندے ہیں۔ تے اتھاں جیڑھا پاݨی ہے، پاݨی زیادہ تر چشمے ہن، ٹکٹکا دے چشمے ہن، سوہݨا سوہݨا شفاف پاݨی ہے۔ اور تساں جیڑھے درخت ہن، تساں اے ݙیکھو درخت تہاکوں نظر آندے پئے ہوسن، بڑے لمبے لمبے اور کئی میٹر دے درخت ہن۔ ایں ویلے میں رستہ پچھݨ والا ہمی کہ بھئی اساں ونڄݨے پنڈی والی سائیڈ تے، تے اور راولپنڈی دا رستہ پچھدے ہیں۔ سڄݨو، رستہ پچھے سے، ہک رستہ اتھاں ویندا پیا باغ والی سائیڈ تے، اساں کیونکہ پنڈی والی سائیڈ دے اتے آوݨا ہا، اور ایں واسطے اے چوکی پولیس ہے جنڈالہ، اور جنڈالہ کولوں اتھاں ݙو رستے تھیندن، ہک رستہ راولپنڈی والے پاسے ویندے، ݙوجھا رستہ باغ والی سائیڈ تے، تے ول او باقی کشمیر دے ایریاز والے پاسے ویندا پئے۔ بڑا خوبصورت رستہ ہے۔ زندگی دے وچ کݙاہیں اللہ سئیں تہاکوں موقع بخشے تے ایں علاقے کوں ضرور ݙکھائے۔ اپݨی زندگی دی پوری کمت دے وچوں تساں روز دے 20 روپے جو رکھدے ہو، جیڑھے ویلے تہاݙے ٹور دے پیسے تیار تھی ونڄن، اوں ویلے آپ ایں علاقے کوں ݙیکھو، آپ وی ݙیکھو، بلکہ اپݨے ٻال ٻچیں کوں وی اے علاقہ ݙکھالو، تاکہ انہاں دے وچ شوق تے ذوق پیدا تھیوے، او ترقی دا شوق پیدا تھیوے، او پڑھائی والے پاسے آون اور وݙے افسر بݨن، اللہ سئیں انہاں کوں ترقی بخشے تے او ایہو جہے خوبصورت علاقے ݙیکھݨ دا انہاں کوں موقع ملے۔ تے امید کریندا تہاکوں ٻہوں چنڳا لڳدا پیا ہوسی۔ میں تاں اپݨی گاڑی دے اتے آیا وداں، اپݨے ٻالیں دے نال آیا میں، اور بڑا خوب زبردست چس چاتی سے۔ اور ایجھاں سوہݨا موسم، ہݨ اتھاں آ کے ولا بندے دا دل نہیں آہدا کہ کم از کم ایہو کجھ دل آہدے کہ بھئی گرمیاں گزار کے اتھوں کولوں ونڄݨا چاہیدے۔ گرمیاں گزار کے اتھوں کولوں ونڄݨا چاہیدے، کیونکہ اتنے خوبصورت نظارے، واہ واہ، واہ واہ۔ بس ایہو کجھ میں آکھ سڳداں، واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ ہاں، ہک جی، پیارے سڄݨو، اساں راولا کوٹ توں واپسی دے اتے اتھاں بریک لائی ہے۔ اے گورنمنٹ بوائز ہائی سکول جنڈالہ پونچھ، سطح سمندر توں بلندی 3400 فٹ ہے۔ اے بوائز ہائی سکول ہے، ایں واسطے اے ایریا we بڑا خوبصورت ہا۔ اساں کہ اے تہاکوں ݙکھا ݙیویں، سامݨے تساں ݙیہدے پئے ہو۔ اے سارا دا سارا بڑا خوبصورت شاندار ایریا ہے۔ اور کݙہیں زندگی دے وچ موقع بݨے تے اتھے ݙو راستے ہن۔ پنڈی کولوں جیڑھے ویلے تساں نکلدے ہو، ݙو راستے ہن۔ ہک ہے کہوٹ آلا راستہ اور ݙوجھا راستہ ہے کوٹلہ ستیاں آلا راستہ۔ اور تساں مری آلی سائیڈ دے اتے وی ولا ونڄ سڳدے ہو، مظفر آباد آلی سائیڈ دے اتے وی ونڄ سڳدے ہو۔ ایں ویلے اساں آئے ہاسے کہوٹ آلے رستے دے اتے اور اساں واپسی کریندے پئے ہیں کوٹلہ ستیاں آلا رستہ۔ ٻہوں سارا تلے آ ڳئے ہیں تے راولا کوٹ بہت بڑی اونچائی دے اتے ہے اور ایں ویلے اساں سطح سمندر توں 3400، 3400 فٹ دی بلندی دے اتے موجود ہیسے۔ اے تساں تک بورڈ وی نظر آندا پیا ہوسی، ولا ہک دفعہ ݙسیندا ڄلاں، گورنمنٹ بوائز ہائی سکول جنڈالہ پونچھ، آزاد کشمیر۔ امید ہے تہاکوں اڄ دی اے ویڈیو ٻہوں چنڳی لڳی ہوسی۔ اپݨا رکھیسو خیال، اپݨی سوہݨی دھرتی پاکستان دی ترقی تے امن سانگے دعا۔ عارف ملغانی کوں ݙیسو اجازتاں، چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ اللہ سوہݨے دی امان، پاکستان زندہ باد۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔